اجمل من جمالك وين نلقاه؟ بعد حتى الحلو ننقارنه وياك، يم حسنك نقل استغفر الله. الله حلوة بمعنى حلوة وما نبالغ بيك، بحسن الدورة وبس ما لقوا خيلة، حلي المدرسة وتشهد الرحلة بهاي، حطيت برحلتك 100,000 عل. الله دوام وصفك لي مو وقت وقتين، بالسبعة دوام وب12 حال. الله عليك يا أحدى الزليخة الما تقد الثوب، واجمل من زليخة تصمم الجلة، يوم الما اشوفك بيه احسه يروح، مو من عمر اقول وفدولك وال انا شد من عليك، انا شد من عليك يا وزير التربية ترجاك، يا وزير التربية ترجاك، خلي الغل عطال وبقصة تقيل، إذا تستمر عطلة بين يوم ويوم، إذا تستمر عطلة بين يوم ويوم، يعني الخيل يعني الخل بعد ما يلتقي بخل. أوالي أوالي الله أوالي. الله عليك، الله الذهبي. تحياتي لكم حبايب والاخوة النظيفة وللبيج حمود الذهبي والانستغرام حمود الذهبي واحلى احمد الساعدي وكرار جمهوري وعلى عناد اخت مارك، وشكرا. هو الزينة يعني.